کیٚنٛہہ لُکھ چھِ تِم یِہنٛدِس نیرنَس پٮ۪ٹھ دُنہیٖکۍ لُکھ خۄش چھِ گژھان، مگر کیٚنٛہہ لُکھ چھِ تِم یِہنٛدِس نیرنَس پٮ۪ٹھ دُنہیٖکۍ لُکھ چھِ غمناک گژھان، بٔلکہِ آسمان تہٕ زٔمیٖن تہِ چھُ تِہنٛدِس نیرنَس پٮ۪ٹھ وَدان تہٕ دُکھی گژھان. تہٕ مومنہِ سٕنٛز شانٕے چھِ یِہے، ییٚلہِ یہِ دُنیاہَس یِوان یہِ چھُ وَدان وَدان یِوان، لیکِن ییٚلہِ دُنیا منٛز نیران چھُ، ییٚمہِ ساتہٕ دُنیاہَس یِوان تَمہِ ساتہٕ چھِ سٲری آسان خۄش آسان، مگر ییٚلہِ دُنیاہسٕے بَچہِ چھِ یِوان أمِس چھِ وَدان کرٛٮ۪کھ ژَران نیٖرِتھ، کیٛازِ دُنیا چھُ اِنتِہٲیی حقیٖر چیٖز اَکھ. اور ییٚلہِ یہِ پاک اِنسان آسان چھُ دُنیاہَس منٛز دٲخٕل گژھان، تٔمِس چھُ وَدان کرٛٮ۪کھ ژَران نیٖرِتھ دُنیِہُک یہِ معاملہٕ وٕچھِتھ، یا دُنیِہُک یہِ شیطان یُس أمِس بوٚڑ بار دُشمَن، یہِ وٕچھِتھ چھِ أمِس وَدان کرٛٮ۪کھ ژَران نیٖرِتھ کہِ بہٕ کوٗتاہ آسہٕ. مگر ییٚلہِ پَنٕنۍ زِندگی چھِ گُزاران مومِنان زِندگی اللہ تبارک و تعالیٰ سٕنٛزِ فرما بردٲری منٛز، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٕنٛدِس اطاعتَس منٛز، اور وقت چھُ توٚت واتان کہِ اَتھ دُنیا سِجن للمؤمن و جنت الکافر، اَتھ حدیث مُطابِق ییٚلہِ یہِ موتوی چھُ اَمہِ قٲد خانہٕ منٛز رِہا گژھان، حدیٖث کیٛاہ چھُ، حضوٗرو فرمو مومِن سٕنٛدِ خٲطرٕ چھُ دُنیا قید خان، اور یِم غافِل چھِ تِہنٛدِ خٲطرٕ چھِ دُنیِہی جنت، اور تِمن ہٕنٛدۍ آرام چھِ ییٚتی عارضی، یہِ چھُکھ تہِ چھُکھ. مگر مومِن یُس دُنیاہَس منٛز قیدَس منٛز چھُ آسان، اَمہِ لِحاظگی چھُ ہر وقتہٕ آسان حدوٗدَن اَندر، یہِ چھُنہٕ حدوٗدو نٮ۪بر نیران کینٛہہ، أمۍ سُنٛد کانٛہہ قدم چھُنہٕ اِسلام کیو حدوٗدو رسول اللہ صلی اللہ علیہ وسلمن ہِنٛدِ شریعت نٮ۪بر نیران کینٛہہ، یہِ چھُ أکِس حدوٗدَس منٛز بنٛد آسان، اور یِمن حدوٗدن منٛز روزنہٕ وِزِ چھُ أمِس تکالیٖفن ہُنٛد تہِ پیٚوان سامنہٕ کرُن، واریاہ چیٖز پیٚوان برداشت کرٕنۍ، واریاہ مُشکِلات پیٚوان تُلٕنۍ، یہِ زن أسۍ وٕچھان چھِ وٕنکیٚس کِس دورَس اَندر، ایٖمان بچاوُن کوتاہ چھُ اِنسانَس دُشوار سَپدان، اور یہِ تۄہہِ تِمنٕے فِکرِ یِمن ایٖمان بچاونٕچ فِکِر آسہِ، یِم آوارٕ گٔے یِم موت چہِ فِکرِ نِش، بیگان گٔے یِم قبرِ ہِنٛدِ تہٕ آخرت کہِ یادٕ نِش بیگان گٔے، تِہنٛدِ خٲطرٕ چھِ یہِ گُفتگوٗ بیکار، بٔلکہِ تِم لُکھ یِم واقعی ایٖمانٕچ فِکِر چھِ تھاوان کہِ مےٚ گوٚژھ نہٕ ایٖمان راوُن کینٛہہ، تِمنٕے تَرِ فِکرِ کہِ یہِ کِتھ پٲٹھۍ چھُ دُنیاہَس منٛز قیدَس اَندر زِندگی گُزارٕنۍ، أمِس کۭتیاہ مُشکِلات چھِ پیٚوان ایٖمان بَچاونہٕ خٲطرٕ کَرٕنۍ. حضوٗرو فرمو اکھ زمان واتہِ ایٖمان بَچاوُن گژھِ تیوٗتاہ دُشوار یوٗتاہ منٛز اَتھَس نار رَٹُن دُشوار چھُ، بٔلکہِ فرموُکھ حالات آسن یِم صُبحس نیرِ اِنسان گَرِ مومِن بَنہِ شامَس یی واپَس آسہِ کٲفِر بَنیومُت، أمۍ سُنٛد ایٖمان آسہِ نہٕ ثٲبِت روزان کینٛہہ. تہٕ مےٚ وَنو أسۍ زیادٕ تفصیٖلَس کُن گژھنہٕ بغیر عقل والٮ۪ن خٲطرٕ چھُ یہِ اِشارٕ کٲفی، ییٚمِس ییٚمہِ چیٖزٕچ اہمیت پَتہ چھِ آسان سُے چھُ تَتھ حفاظت تہِ کَران، اور تَتھ حفاظت کَرنَس منٛز کۭتیاہ مُشکِلات چھِ تٔمِس پٮ۪وان یِوان، سۄن ٲسِن رۄپیہِ ٲسِن نَقٕد ٲسِن جِنٕس ٲسِن، اَسہِ سارنٕے چھِ اَمِچ پَتہ یہِ کۭژاہ اَہم چیٖز چھُ، اَمہِ کہِ حفاظتہٕ خٲطرٕ کۭتیاہ فِکِر منٛد چھِ أسۍ آسان، گاہے بے گاہے چھِ اَسہِ پٮ۪وان رٲتۍ راتَس تہِ اَمہِ خٲطرٕ ہُشیار تہِ روزُن مالچہِ حفاظتہٕ خٲطرٕ. اور مومن سٕنٛدِ خٲطرٕ چھُ ساروی کھۄتہٕ اعلیٰ ترین نعمت، اعلیٰ ترین دولت، سُہ گوٚو ایٖمان، اور مومنَسٕے چھِ اَمِچ اہمیت پَتہ، تہٕ ییٚلہِ أمِس اَمِچ اہمیت چھِ پَتہ تہٕ اَمہِ کِس حِفاظتَس منٛز کۭژاہ تقدم چھِ أمِس پٮ۪وان کَرٕنۍ، یہِ تَرِ أکِس مومنَس سۭتۍ فِکرِ. تہٕ بہرحال حضوٗرو کیٛاہ فرمو، ییٚلہِ یہِ دُنیاہَس یِوان چھُ اِنسان یہِ چھُ وَدان وَدان یِوان دُنیاہَس منٛز اَژٕنۍ وِزِ، یہِ ژاو قٲدَس منٛز، مومِن ژاو قیدَس منٛز، لِہذا قٲدَس منٛز چھُ اِنسان اَژان اَژان اَژان، یہِ ژاو وَدان وَدان، مگر دُنیِہُک دستوٗر چھُ یِہوے، ییٚلہِ اِنسان دُنیا کہِ دُنیٲوی طور یِمن قٲد خانہٕ منٛز اِنسان آسان چھُ، ییٚلہِ یہِ تِمو قٲد خانو منٛز رِہا گژھان، أمِس چھِ اِنتِہٲیی خوشی تہٕ مَسرت تَمہِ ساتہٕ آسان. کۭژاہ بہتر مِثال دِژ حضوٗرو فرمو اَتھ دُنیا سِجن للمؤمن، فرمو دُنیا چھُ مومِن سٕنٛدِ خٲطرٕ قید خان. ییٚمہِ ساتہٕ وۄنۍ یہِ مومِن وفات چھُ کران، اِنتِقال چھُ کران، حدیٖث مُطابِق چھا یہِ قٲدٕ منٛز نٮ۪بر نیرُن اَمہِ ساتہٕ؟ حدیٖث کوٚر مےٚ عرض حضوٗرن فرمان، یہِ چھُ اَمہِ ساتہٕ قٲدٕ منٛز گژھان یلہٕ، اَمہِ ساتہٕ چھِ سٲری وۄنۍ وَدان آسان،
ساتھ یہ آو دنیا تمہ سات سری آسان تو یہ وتہ مگر یل وی ایمانس روش کر اعمال صالحہ کر اختیار تقوا شعار بنو حضور فرما بردار بنو ایمان بچاؤنی سارے کوشش کرن سری تیر چلائن تکلیف کرن برداشت مشکلات رات دو رد ام کے حفاظت من کیا جا بڑ بار دشمن چھے کس انسان سے اس کو شیطان یوسف انس ہر بھی چھوے سن ایمان زائی کرو اندی دل مز ایمان نبر کرو اللہ تعالیٰ ان پر متعدد جائن پر ان پاکس مز امی ذکر کی کوتا دشمن چھے چھے یہ چھے چھے پتھ دیون دشن دیون کھوڑ دیون بروہ دیون انی چھے کوشی آسن مرنے کس دمستان یہ انسان گس ایمان مش آتھ مومن گس بے ایمان گچھے دنیا ہمان گیا رو اور یہ مس واقعی دشمن فکر تیری اینی قدر کا تھا لارچ پیوانی کس مومن اس کاریں تی مون میں بیم نے بے واپس آتھ کن کے ایچ مومن اسی پاتا ایم اس کا چاہ چاہ ایم اس دشمن اسی جس پاور پل دشمن جو خطرناک ایم پانے ون اللہ اقعدن لہم سراتک المستقیم ببیہم ایمن سیج وجگہ کھڑا ایم برباد کرنے خطر یہ ہون ایمان زائی کرنے خطر اور شیطان دیکھو جا حمل شاہنے خطر کرن تو ایم اس سے نیم حمل بچانے خطر ایل مومنن کوشش کر تو یہ کامیاب من یطیع اللہ و رسولہ فقد فاز فوزا عظیما یہ وہ تو ان تاتھ نتیجہ اس پیار ایمی اس ات نفس اس مکمل تربیت کرمت یہ رود ات نفس اس تربیت کرن نفس امارا پر ہو دی نفس لواما نواما پر ہو دی ملہما ملہما پر ہوا دو نفس تربیت کرن دنیا ہی چا رغبت دل من نبر کرن ابلیس اس مخالفت کرن تقوی پرہیزگاری عبادات دینی خدمات وغیرہ یہ روز لگاتار جد و جہد کرن ایسا نہیں کہ ان پر محرمانہ نماز تو مقلی ہوئی سی ہاں زہرم ہور نو شیطان ایسا نہیں ہے بلکہ جود و جہد رو دی لگاتار کرن اللہ شیطان شاہی مومن اس کے پہنے گرفل گا سنے جو حملہ ہوگی اس کے مومن شیطان چھو ایک اسی حصے مومن اس خلاف جنگ بد کرنے کے ایک اسی حصے رات پوچھ رہا سنیے لگاتار ہے مثلا ان پیرن انسان ایمان ضائع کرنا لہذا مومن اس کا ذر ضرور اچھو ہیں اٹی پینس کرنا کوئی کہ اچھ کرن تیچھے سہر نہیں پتا ہوئے بہرحال یہ لیے مومن نفس مطمئن اس پر واتن چھو انسان یہ ٹائم یہ لمائے واتن چھو اس ٹائم اچھ مرن اٹھائے ہم ساتھ چھے دوئی قسمی کی لوگ خاص ہیں قرآن مجید اپن یہ مو عمر سن گفلت اس میں زائے گئی بربادی کر عیاشی کر بے حیائی کر بیرہ روی من روی مبتلا خدا تا نبی کر رہ ناراض اتا ان سنیوں نے من واز تا تبلیغ نصیحت گئے اتا ان باشوں نے من وانن چھو روڑی پکن چھو کار خان مگر یہ لے مات ہم اس بوچ چھو میں مرنے بھی زہاونے کس انسان اس ہم ساتھ شکریہ کہ دیوان لولا اخرتنی الہ اجل قریب وانچ میں باسن نہ وانچ میں مارو وانچ میں مارو یہ علماء وانن اس تیچھو میں حقیقت تنوز نے میسے بہون کے کیا فرماؤں قرآن پاک یہ دیوان ہم ساتھ آکے کریا لولا اخرتنی الہ اجل قریب اگر میں تھوڑا محلت میں لے کیا وانچ میں زیادہ زیر عمر ہم ساتھ مانگنے کے آج سے زیش عمر مانگا مگر ہم ساتھ مانگنے میں یہ زیر عمر کے ہم اس گئے بیتا سلام اگر باشا ہوئے باس اب مجھے زندہ نہیں رہنا ہے ان ساتھ قرآن مجید مطابق میں بھی اکڑ چیز میں جو تمہیں تھوڑا مانا الہ اجل قریب لفظ قرآن تھوڑا مانا طویل عمر میں نوائی کے تھوڑا کیوں تھا کسی لفظ اسی ہاں لأصدقنا ایک اس گالل کو پنن مال سنا ہمیں چاہیے بھائی تمہیں گھر چاہیے یہ سے عمری جامل کو یوں سے میں دن بھی زو چھنی ہے رہاں گھر رہاں بھی لے میں دین خطر مانا ہے یہ دنیا بھی عیشی بیرہ رہنی تے گہائی تے فضول خرچی پر مال خرچان ہوتا ہے ان ساتھ چھنے میں باسن بھی کیا شروع کرن اندھا ہو جاتا ہے لیکن یہ دین کو معاملہ آتا ہے اس کی کمر ٹوڑ جاتی ہے بھی کہہ جن کو ہمس وغیرہ وغیرہ مگر ان ساتھ دیوان یہ بارہ قرآن کہتا ہے اللہ کی کتاب لولا خرطنی راجل کریم کاش میں تھوڑا محلت میں کیا کہہ رہا ہے ان چھو زی قائم کر میں جوان خاص آخری گزرے لأصدقنا خدایا بسنا سوری مال چاہیے لیکن مدوئے کھر چاہیے دویم وَاَكُمْ مِنَ الصَّالِحِينَ دویم بن ہمیں بسالح وہاں درہا وہاں بری مال وہاں درہا صاحب مجد وہاں درہا برسولی وہاں درہا ہمیں عبادہ صالح بن ہمیں مگر لَيُّ آخِرَ اللَّهُ نَفْسَا
اللہ تعالیٰ فرمان وائی کرنے بکنی نفسس موت مؤخر ایسا ہو ہی نہیں سکے گا کہ محلت مگلی تبلیغ ہو واز گئی نصیحت گئی دعوت گئی ایم قدر محترم وسیم صاحب رات دو تک دو اس کرن دعوت نماز پڑھ دو روز اٹھے دو زکات دی دو حج کر دو جوانا زندگی مت کر دو ضائع بربری پر مت لین دو نش مت کر دو زندگی چو مختصر مرن چو ایمے قدر اسے تک دو کرن اس مبلغ یو دائی اسلام ایمے قدر پان دی بچائی جہنم نش پن ان دوست احباب دی بچائی ہو جہنم نش بلاخر یہ جو اٹھا سو ہے واتن یہ دبت مائن گس میں تھوڑا مگر رہ دو مائن جنو محلت لیکن یہ چاہ آکتا یہ چاہ آکتا کہ یہ وہ یہ غفلت زندگی گزر ہے مگر یہ سوئی موت بھی خوش چاہ آسن ہم سن معاملہ چنی آسن کہ یہ شندہ بنوائی دی میں محلت اللہ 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 یہ شن ہم ساتھ محلت ہوئے مگر بلکہ یہ چھو موت ہے دفن آجا آجا باقی چودن دمناک چھ سیری وسیم صاحب کوئی جدا اس نے دلی جگر چھوڑا اس مگر وسیم صاحب دبن موت آ جا اسی گھڑی کا میں انتظار کر رہا تھا گناہگار شریف نش کرن ویل عیاش بے حیا لوگ تم دبن لا خر تنی لا جل خریف تھوڑا محلو بھی تو ہے لیکن نہیں ملے گی میرے جوانوں عمل کرنے کا موقع نہیں ملے گا مال صدقہ کرنے کا موقع نہیں ملے گا مانگیں گے لیکن محلت نہیں ملے گی نہیں ملے گی لن یؤخر اللہ لن داخل کر کے رب کہتا ہرگز بھی محلت نہیں ملے گی قطن نہیں محلت لیکن نیک انسان صالح تقوی شعار امکان ان انسان اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ ہم دور شریف پر اللہم صلی اللہ الحمدللہ رب العالمین وسیم صاحب کی شان آن سے ہے تمام علماء کرام بالخصوص سید الاولیاء مرکز سید الاولیاء صدر مفتی قبلا الفترت مزبے سے وہ جو تشریف الحمدللہ رب العالمین اس کرو اختتام اس کو جسنی خوشی درود شریف بڑے ثواب کی نیت پر اختتام اللهم صل علی محمد و علی آل سیدنا محمد و اصحاب سیدنا محمد و بارک وسلم علی وہ کیا کہہ رہے ہیں ہو کیا وہ نافرمان میں دیو ہاں فکس گائم کر کیا کیا آپ کر کو سورے مال خرا دویم مگر وائما میل محلہ گنیمت چھم اوقات گنیمت چھم لبہا اوے فرموئے حضورو جوانی کر قدر بجاری نبروٹے بجاری نبروٹے صحت اس کر قدر بیمار گاس نبروٹے فرصت اس کر قدر آور لگ فرصت چھے آسن کرکر کیا ایشی وزر ٹائم پاس اسے امانت اللہ تعالیٰ وقت زندگی جوانی صحت مال سب کچھ ایک انسان کے پاس امانت ہے اچھوئی نہیں چھوڑا ات کر قدر اور زندگی کر قدر مرن روٹے میں کیا بننے یہ انسان کی رہت میری محلت مگر میں اہلے نے لیکن عاشقان رسول عاشقان مولا عاشقان خدا یہ کیا بھائی آجا موت موت جلدی کر میں اسی گھڑی کا انتظار کر رہا تھا کیوں کیونکہ میں نبی انچو بھرمو محمد صلی اللہ علیہ وسلم یہ المومن چو مرنی چو قادم از گسن رہا یہ لیک گنہ غار مرنی چو جنت مز پنن پانے میں باسن بدر آسنے بردبن بنیا رہانی یہ دکھیں مگر یہ المومن صلی اللہ علیہ وسلم بخاری شریف ہوگا خیل جلدی بھرمو حضورو یہ دوئی مومن چو ہم تیار کرن جناز خطر یہ چو تیس کنہ دیون انسانا بغیر چی سری بوزن آت میں زمین اچھی جناز سری آسن سار چو جناز تو یہ شمیہ کو سری کیا دیون کنہ ہاں اے خدا شیدہ بندو میں مد نہیں تو وہ ورکے ایچھو بخاری و خدیث میں مد نہیں تو وہ ورکے قولی رسول اللہ صلی اللہ میں مد نہیں تو وہ ورکے مگر بیاس مومن دفن مومنوں جلدی کریو مجھے لے جاؤ جلدی مجھے لے جاؤ صحابہ بن یا رسول اللہ یہ کیا ہی دوک رہا ہاں سبن امیشہ ایتھی یہ من جہنم اکھے کان ہاؤنا یہ انسان پچ پڑے آسا دفن خدا را میں مد نہیں تو وہ ورکے مگر مومن اسے ایتھی یہ من پنی جان تو ٹھکان ہاؤنا دفن جلدی کریو میں وعد نہیں تو ٹھکان ہاؤنا اللہ اکبر اللہ اکبر وہاں کیا شو مومن دفن جلدی کر میں کر میں نے شواب جلدی موت آجا میں انتظار کر رہا تھا کہ دلال مزنی اسے لئے وقت موت مرنو اللہ اکبر انہیں اہل خانن کرنے اللہ تعالیٰ صبر عطا علمار اٹھائی موت گھانداری آئی شان اس میں شفقت محبت اللہ اکبر ہم لوگ ہائے حسرتہ کرن ہائے حسرتہ
خاندار وصل بلال بن جنبه صبر کر هاي حسرت آمد کر وافر حتا کر موت بیس موت امی شروح نیارن مگر دفن خاندارن نصیحت کرن وافر حتا کر خوشی مسرات شاد من خاندارن نمی یہ کچھ فرحت اج موت من یہ چھ غمت موت من بالکل صبر کر مگر میرے لئے بڑی خوشی کا موقع ہے بلال مزنی رضی اللہ عنہ فرمان ویسے کچھ خوشی دبنیس ابھی موت آ جائے گی رکاوٹیں ختم ہو جائیں گی میں اپنے رب سے ملوں گا رسول اللہ کی زیارت ہو جائے گی لہذا چھو عاشق رسول پن خاطر وارا بہتر نیارن اور الحمدللہ کام چھوئے سے سائر نیا چھوئے کانشا محترم وسیم صاحب جوائنی اندر دنیا میں نیارن یہ سائر نیا ہے افسوس سائر نیا تکلیف سائر نیا دکھ اشیاد کم اس میں سیڑی شریف من جملی سوری قوم اور وسیم صاحب زندگی لکچار پر تعلقات من ایسی گئے انتہائی نیک انتہائی شریف النفس انتہائی با اخلاق انتہائی تقوی شعار اللہ تعالیٰ ہم تروی آزمائش اندر لاشت اس مگر مومن شدود کی نعمت حاصل کس تھا کام آئیس کن غلط فہمی میں مومن شدود کی نعمت خدا حاصل زی چیز سے ساتھ مزا حاصل اگر گناہ آئیسن تیم چی چھل نہیں ہے اگر نہ آئیسن رب چوز آزمائش مل دراؤن یہ چوز صبر کرن رب العالمین چوز آلہ ترین مقام عطا کرن دشمنی صورتن من چو تقلیب کس مومن ساسن نعمت من چو رب زانن کہ بس کیا آئیس اگر گناہ تیل معاف اگر نہ گناہ تیل اللہ تعالی دیون عظیم عجر انہیں صبر کرن اس لئے بچو امام محترم شیر سیون ترو خورج میں میں سو لکھوٹ ویڈیو کیوں دو کالک کرو تیرے نام پہ جاؤں سوال تو اس وقت حال تسمت اسے زمان یہ واقعی قابل رشک موت ہے یہ تڑے رشک پہ کرن خدایا اس کرن اللہ تعالیٰ امین ویتک موت ہے کہتا لوگ نشکر کے شنگن صبح شنوات میں انجکشن لگے لگے چھو شنگن نندر اکھر صبح اٹھتے نہیں ان کا کیا حال ہوگا کیا حال ہوگا بخاری کو دیر پر بہت حضور فرموک یوس یت حالت اس من مائری وہ تج حالت اس من ویٹھو گیا کیا مطلب یوس نش کے اس شونگ نا پت مود یہ کہ میں بیتی گیس خدا ہے اس رسول خدا ہے نش میں بدبودار ہے اس شراب چاہتا ہے شوق بود یہ کہ میں آئے گیس رسول رحمت اللہ روکے ایک بار رحمت اللہ علیہ نبنگر و بینی حساب ابن گزیر عرض نگائے مصطفیٰ بنا بکی نم جس خدا ہے حساب دن اس شمیہ کا چار قیام دل بھئی یہ مجھے دینا ہی دینا ہے مگر آگ کرم کرزی اقبال اس از نگاہ مصطفیٰ پنہا بغیر حضور الروح کی نیزن میں حساب کی حضور الروح کی نیزن میں کیا یاد کرتے میں شاہ نام اللہ یہ اقبال ہی شاک چل ورد میں نوجوان سید محترم وسیم صاحب جو انجس سران پچ پیڑی ہویا آلو دیوان جوان ہو یہ جوانی ساتھ لگنے والی نہیں ہے مرنا ہے قبر میں جانا کیا لے کر کے جاؤ شرابی مرو گے تو کیا حال ہوگا نشیڑی مرو گے تو کیا حال ہوگا رشوت لے لے کے مرو گے تو کیا ہوگا بدکاری کرنے ہوئے مرو گے کس چہرے سے اللہ رسول کے سامنے جاؤ گے اے وسیم میں تیری موت کو سلام کر رہا ہوں ہمیں غم ہے ضرور تو ہم سے جدا ہو گئے کچھ دن نہیں زیادہ ہو رہا تھا مگر عجیب حالت ہے مگر آدم اور دادو میں وشیت ویڈیو کال میں اینڈیو کہہ کے اور علوم میں فون تم نے ماجی وسیم صحیح سے علمان بھی بھی آن لائن کرن کان میں آؤں نے تد حساب کے امساد سوڑا ویڈیو ریکارڈ کرنا تو پوچھا آو آتا ہے ان کا زمیش کت کرے ان سر سمیسٹن کتا مدر کلام کیا کیا مونے میں کتا وائزی تو کتا ان کے سہری کرے میں امساد تو وسیعت کرن میں حض پرزی جناز مجھان اللہ تعالیٰ کتا کرم انتہی آو اس بازن کہے بارہ مولا کہے کفر کہے کہتا ہے لیکن میں چون فکرے تھا نا آج کس بروس میں یہ دائم بچہ دینے خاطر یہ میرا میں ان کو خوش نصیب نہیں سمجھتا ہوں میں اپنے آپ کو خوش نصیب سمجھتا ہوں اس جیسے عاشق رسول کا میں جنازہ پڑھ رہا ہوں اے میرے اللہ وسیم تیری موت کو سلام فکر گھر کے اندن گزرش تک چو سہر نہیں ہے کم چو سہر نہیں ہے آج کلیش پھڑن وسیم سب کو اجودا اگر تمہیں شکر کرنا چاہے تمہارا بچہ شراب پیتے بھی کے نہیں گیا تمہارا بچہ مصطفیٰ کی نیت بڑھتے بڑھتے نکل گیا مبارک شکر کرنا چاہے نیز اہلیہ سے کرنا اللہ تعالیٰ کہنے نہیں
تمام خاندان کن وابستہ گہان اہل اہلیاس اہل برادر اہل وابستہ گہان یا اللہ صبر کرو خطا یا اللہ ہمت کرو خطا یہ صدمہ برداشت کرن دی من توفیق بچو ذاتی طور تے پور تنظیم صوت الولیق طرف ہے اندس خاندان است تعزیت پیش کرن حالانکہ من بچپن پر میسج وابستگی مگر دینی تبلیغی دعوتی کانو خطر اسمو انتہائی پسندیدہ تنظیم عالمی سطحی تحریک دعوتی تحریک دعوتی اسلامیہ چنوت دینی خدمات و خاطر مگر اوترتی حتو ناو دون میں حش بنیاد تو حضوری بنا حضور سنجھ کہیں تو ہنی تربیت سے جہاں گزب کنی اندس کن لگ گزب اللہ تعالیٰ کے نس مغفرت جنتس کے نس جایا دا بکر بے گزائرش معاملاتن من کتن من وطنس من بہنس من اگر کسی کے آئیسی میں سری چیسٹ مومن اس کرو سو درگزر من ان شاء اللہ رحمان البتہ اگر لین دین کیا معاملات تمہیں خطرہ سن اہل خانہ تھی تھل داہی وزی اسلامی تھی استشی من ان شاء اللہ دینی طور ویرسی لہذا چھے سری تیار اگر من کن قسم کیا معاملات آئیسن اللہ تعالیٰ کہنی من مغفرت البتہ اسی ہن اہل خانہ ونن تیزیت سن خطر یہ تو اس حق درم دوہن اور مگر کان میون ہن سلسل گیسن روزن فروٹ وغیرہ فروٹ ان معمول بنو تمہ نش تین لوگ فرحیز کھانا چیز انین تعزیت ترین دہن قبرستان بنان معمول اس ترین دہن گھن ثورم ثورن دہن فاتحہ خطر اور ثورم دہ آن ان شاء اللہ جمعہ صبح آئے فاتحہ خانی ہن چارن کر الحمد للہ اہل سن مطابق تم دہ قرآن خانی درود خانی بیہن خطر خصوصی دعا کرو یہ سب تو مطلب سب اس کی خاص ون خطر ام تک کرو تھی سب بالکل کہ اتھے پہ مے باسان یہ ہور جنا یت من قبرستان مز نیرن نبر ہور جگہ از یہ قبرستان اتن ہن جنگل جنگل اپور اس گراؤنڈ لگا سو قبرستان مہربانی کر نیری یور کسی یور یہ سورہ یاد یتن دیکھ تو پڑھ تو یہ ہاتھ مز دیکھ پڑھ لگا تیتس کالس بہ کر تھوڑا بہت کہ یتن عرض ریجنل ہیڈ دعوت اسلامی ماشاء اللہ دلی ریجن تہذیت کالس بوزن تہد تعزیتی پیغام اور تم پہ آل انڈیا باڈی ہیڈ رکن شورا سید عارف علی عطاری صاحب تہد تہ تعزیتی پیغام اوڑ منٹ منٹ زیادہ چھ کی تو کوشش مے سوز مرکزن ون فارم دوپ یہ سوزو پنس مرشدس امیر اہل سنتس امید ان شاء اللہ تم تم سوزن کی دعائیہ کلمات یتس کالس تھی قریب قریب یو لگس قریب قریب ات غیب تھو صفن دون درمیان ضروری کی تو یہ بوجھو تھی ان شاء اللہ ام پہ مے خصوصی اعلان کرن اوڑ منٹ لگ تو زیادہ کھت زیادہ مہربانی کرو سماعت انتقال ہو گیا انا للہ و انا الیہ راجعون یہ یقیناً ایک صدمے والی خبر ہے کافی دنوں سے بیچارے علیل تھے اور بڑی آزمائش میں جو ہے وہ سارے معاملات تھے مگر اللہ کی رضا پر راضی تھے کہ مجھ سے لاسٹ تک کنیکٹ بھی تھے ڈائریکٹ واٹس ایپ پر اللہ پاک کرم فرمائے کری کے رحمت فرمائے محبوب مبلغ دعوت اسلامی وسیم التاری پر اللہ پاک خوب خوب رحمت نازل فرمائے ان کے تمام صغائر و کبائر کو معاف فرما کر قبروں کو جنت کے باغوں میں سے باغ بنائے قبر و حشر کی منزلوں کو آسان فرمائے انہوں نے جو دعوت اسلامی کی دینی خدمات کی ہے اللہ پاک اس کو اپنی بارگاہ عالی میں قبول فرمائے میری تمام دعوت اسلامی کے مبلغین سے گزارش ہے کہ مبلغ دعوت اسلامی وسیم التاری مرحوم کے جنازے میں شرکت کریں کفن دفن کے معاملات میں شرکت کریں ماشاء اللہ میں ان کو بہت قریب سے جانتا تھا اور بہت ہی رقت قلب والے جلدی آنسو بہانے والے رونے والے اسلامی بھائی اور یاد مصطفیٰ میں یاد مرشد میں رونے والے اسلامی بھائی میں نے ان کو پایا اور بہت حساس طبیعت بھی تھے
اللہ پاک کرم فرمائے ایک عظیم مبلغ ہمارے درمیان اب نہیں رہے. جموں کشمیر کے ذمہ داران سے بالخصوص گزارش ہے کہ جن جن کے لیے پاسبل ہو وہ شرکت بھی فرمائیں اور ایصال ثواب کی ترکیب پورے دلی ریجن میں یہ کرنے کی گزارش ہے. میں یہ اپنی وائس ہمارے دلی ریجن گروپ میں بھی ڈال رہا ہوں اور مجلس جامع المدینہ اور مدرسۃ المدینہ سے بھی گزارش ہے کہ آپ بھی پلیز اپنے اس مرحوم بھائی کے لیے جو ہے ایصال ثواب کی ترکیب کریں اور کفن دفن مجلس جو ہے باقاعدہ اس کا ایک فارم بنا کر آگے فارورڈ کریں. جزاکم اللہ خیر. امہ پتہ مسئلہ سے انڈیاز ہیڈ ماشاء اللہ تمو تہ سوز اس پیغام یمن تازی تہ میں وسیم بھائی کے تمام گھر والوں سے خاص کر ان کے بیوا ان کے قریب رشتہ داروں سے تعزیت کرتا ہوں اور دعا دوں کہ اللہ پاک وسیم بھائی کو بے رحمت کرے انہیں بلا احسان بخشے. ویڈیو ایک دیکھی میں نے جو آخری لمحات میں بھی نبی کریم پڑھ کے بجائے کتاب کا نام احسان نے کی صفحہ نمبر 24 سے کچھ پڑھ رہے ہیں. ایک بار صحاب رسول حضرت سیدنا ابو بربا رضی اللہ تعالیٰ ایک میل تک سفر کر گئے مگر اس دوران ذکر اللہ نہ کر پائے لہذا واپس آئے اور وہ مسافر ذکر اللہ کرتے ہوئے دوبارہ طے کی. جب طے کر چکے تو عرض کی یا الہی ابو فروا پر رحمت کے نظر رکھنا کیونکہ یہ مجھے نہیں بولتا. ان کے سارے ثواب کے لیے میں نے دیا اور دعا کرتا ہوں گھر والوں کو صبر جمیل اور صبر جمیل پر اجر. آمین. بیشم عرض خصوصاً تو جو ساری زانن یہ پیشنٹ یعنی کینسر پیشنٹ اللہ تعالیٰ بچن وہ بیماروں نش تو حقیقت رقم درکار آن تھی سری زان واؤ کر ہمدردی پنہ جائیں دے مت آئے کال سرتاج صاحب یہ اکاؤنٹ دس حس کرو امس مدد بہت تمہیں ایپرشیٹ کران تھی دیو تو اللہ تبارک و تعالیٰ یقین امیک اجر. لیکن تھی یہ تہ پتہ اس مدنی مرکز دعوت اسلامین ذمہ ہوتمت پانس پہ کہ یہ ہمیشہ پن سر لائف کریں صرف دین چین کامن من دعوت اسلامی چین کامن من لہذا یہ مشرو مدنی مرکزن کی ام پتہ امس خصوصاً زہ بچہ لکٹ ام پان وصیت کرم کہ ہسا گھن عالم دین بن مفتی بن ماشاء اللہ اور ام سز بچن ہز موج یا زن یا امس پن موج ان شاء اللہ مے امید یہ پان ون کی مے پت کن اس مدنی مرکز اس پن جائیں چھ تہد ون مے کہ تھی ہسا کرزیو اعلان ان شاء اللہ رحمان یتس کالس اللہ تعالیٰ سن فضل تو کرم اس کی اللہ تعالیٰ کر گھو نا پان کر ہمیں امید ہے کہ ان شاء اللہ ام سن بچے بچن ہز موج یا وسیم بائن پن موج خصوصاً امس بھائی تیتن اگر بہت اپوز ون ہن مے ڈائریکٹ یتن کلیم کر بھروس اس پہ ان شاء اللہ.